السلام علیکم، دلبر مولائی the channel subscribe کر گھنسو۔ بھراوو دوستو، پاسبان فرید استاد اکرم قریشی، جنہیں خواجہ غلام فرید دی شاعری دا حرف حرف یاد کیتا، انہیں دے ابے کوں اے دیوان زبانی یاد ہا۔ ایں دیوان دیاں 272 کافیاں ہن، 20 کنے زیادہ اینجھاں بحراں ہن جیڑھاں پہلے رائج الوقت کائنا ہن، انہاں کوں فریدی بحر آکھیا ڳئے۔ اے تحقیق استاد اکرم دی ہے۔ انہیں دے مطابق خواجہ غلام فرید جیڑھے الفاظ ورتین، 7816 ہن۔ ہر دور دے کاتب نے اینکوں لکھے۔ اے تاریخ دا ہک تنازعہ ہے جیڑھا چلدا پئے اور ٻہوں سارے اصلاحات ایندیاں تھی چکین۔ اساں ساریاں کوں پتہ ہے جو خواجہ غلام فرید سرائیکی دھرتی دا ہک ٻہوں وݙا مہان شاعر ہے۔ صوفی وی ہے، بزرگ وی ہے۔ انہیں دی شاعری لوک عقیدت دے نال سݨدن، عقیدت دے نال پڑھدن اور قرآن پاک حدیث دے مطابق موازنہ وی کئی لوک کریندن۔ خواجہ غلام فرید دے مرید سندھ پچادھ ہر جاہ دے وچ موجود ہن، البتہ ضلع رحیم یار خان، ضلع راجن پور، روہی وغیرہ انہیں علاقیں دے وچ نسبتاً زیادہ پاتے ویندن۔ انہیں دی سرائیکی شاعری سرکاری نصابیں دے وچ پڑھائی ویندی ہے۔ مجاہد جتوئی اور ٻہوں سارے دانشور جیندے وچ جھوک آلے وی ہن پئے، دھریجہ صاحبان، ٻئے وی ڈھیر سارے بہاول پوری، رحیم یار خان آلے، راجن پوری، ڈیرہ غازی خان آلے کم کر چکن۔ 1994 دے وچ پنجابی ادبی بورڈ دے ہک لیڈر آصف خان پنجابی جیڑھا ہے پروگرام بݨایا کہ اساں ایں سرائیکی شاعر کوں پنجابی شاعر جیڑھا ہے شو کروں، ڈکلیئر کروں۔ اوں سرکاری پیسے دے نال، یعنی پنجابی ادبی بورڈ دے خرچے دے نال، خواجہ غلام فرید دے کلام کوں چھاپیا تے اوندا ناں رکھیا، آکھیا خواجہ فرید۔ محمد آصف خان پنجابی اپݨے آپ کوں ایں دیوان دا سودھݨ ہار آہدے، جئیں فروری 1994 دے وچ آکھیا خواجہ فرید نے دے ناں دے نال خواجہ صاحب دا پورا کافیاں 272 چھاپیاں۔ اوں بندے نے کوشش کیتی کہ جیڑھا سرائیکی رسم الخط ہے تے پنجابی رسم الخط ہے، انہیں کوں مکس کر تے ایں سرائیکی بݨاوݨ دی کوشش کیتی، لیکن اصل دے وچ سرائیکی وڳاڑ ݙتی۔ جیندے مطالعے دے وچ استاد اکرم قریشی صاحب دے مطالعے وچ جݙݨ اے دیوان آیا تو آپ کیونکہ پاسبان فرید ہن، آپ بڑے جوش وچ ہن اور آپ نے پوری گہرائی دے نال مطالعہ کیتے اور ہر کافی دی بحر ݙسی نے، اے کیڑھی بحر ہے، کیا ہے، کیویں ہے، پوری تفصیل ݙسی نے۔ آصف دے لفظیں دے وٹاوݨ دے نال بحر وٹیج ویندی ہئی، کافی دا رنگ ڈھنگ ٻی طرحویں تھی ویندا ہا۔ آپ نے بڑی محنت کر کنے ݙسائے، اوں آکھیے ایں بندے نے کیݙی غلطی کیتی ہے۔ خواجہ صاحب لکھیے کاݨ، انہیں لکھیے کہن۔ خواجہ صاحب اپݨی کافی دے مصرعے وچ لکھیے کربل، آصف لکھیے کربلا۔ اتے خواجہ صاحب لکھیا ولایاں، ایں آکھیے ولائیاں، ہمزہ پا چھوڑیے۔ اوں لکھیا ہا درد، ایں مصرعے دے وچ لکھے دور، اوں لکھیے ہئی ساکھ، ایں لکھیے مد ساکھ۔ اوں لکھیے، خواجہ صاحب لکھیا ہا پرم، ایں لکھیے پریم۔ اوں لکھیا ہا صدق صفا، ایں ولا وا ٹھوک ݙتی، آہدے صدق و صفا۔ اوں لکھی ہئی خواجہ صاحب پیت تے آصف لکھیے پریت۔ ایہو جیہاں سینکڑیاں غلطیاں جنہیں دی نشاندہی استاد اکرم نے کیتی ہے اور پوری کافی اور بحر اور مصرع ݙے کنے تفصیل نال لکھے۔ اے میں پورا دا پورا دیوان دی کاپی کیتی ہے۔ اے نقلاں، اے ورقے، اے صفحے تہاݙے سامݨے آندے پئن۔ محقق حضرات اینکوں وݙا کر کنے ݙیکھ سڳدن، پڑھ سڳدن اور استاد اکرم قریشی صاحب دی محنت کوں داد ݙے سڳدن۔ استاد اکرم قریشی کیونکہ او پاسبان فرید ہن، انہیں اے قسم چاتی ہوئی ہئی کہ میں خواجہ صاحب دے ہک ہک لفظ دی ہک ہک حرف دی، ہک ہک بحر دی حفاظت کریساں۔ اور انہاں نے اے دیوان لکھیا تے ایندا ناں لکھیو نے ممسوخ دیوان فرید۔ یعنی محمد آصف پنجابی اینجھا بندہ ہے جئیں خواجہ غلام فرید دے شاعری کوں، کلام کوں مسخ کیتے۔ جیڑھا مسخ کرݨ آلا بندہ ہووے، اونکوں ممسوخ آکھیا ویندے۔ اے ہر بندہ ڄاݨدے، سرائیکی دا ہک خاص لہجہ ہے، سرائیکی دے خاص لفظ ہن، خیر سرائیکی ہک خاص انداز دے نال ٻولی ویندی ہے، جینکوں ساری دنیا اڄ وی تسلیم کریندی ہے۔ اے مٹھے لہجے آلی بہترین ٻولی ہے۔ ایندے وچ درد سماݨے ہوئے ہن، اے نماݨی ٻولی ہے۔ اینکوں سݨ کنے رنیں دے وچ رس گھولی ونڄ سڳدی ہے۔ لیکن بعض نام نہاد دانشوریں نے اپݨے کھردرے لفظ لا کنے، کھردرا لہجہ رلا کنے، ایں مٹھاس کوں، خواجہ صاحب دی حسن کوں، حسن صوت کوں ونڄا پھیٹ کرݨ دی کوشش کیتی ہے، لیکن پاسبان فرید نے انہیں ساریاں دیاں سازشاں ناکام کر ݙتیاں۔ استاد اکرم قریشی صاحب دی ایں محنت کوں صد سلام۔ اڄ وی جیڑھے لوک خواجہ غلام فرید دی شاعری تے تحقیق کریندے پئن یا مجاہد جتوئی سمیت جتنی لوگ اوندے تحقیق کر چکے ہن، اگر او مطمئن ہن تاں ٹھیک ہے، نہ تاں انہاں دا اے ممسوخ دیوان فرید وی انہیں دی اصلاح کر سڳدے، رہنمائی کر سڳدے۔ اے کتاب ہک کتابچے دی شکل اچ میݙے کنے ہئی۔ میں اینکوں انٹرنیٹ تے گھن آیاں، محققین حضرات اتھوں فائدہ چا سڳدن۔ اساں سرائیکی لوگیں دا اے حق بݨدے، اساں اپݨے عظیم دانشوریں کوں، شاعریں کوں، قلمکاریں کوں محفوظ کروں، انہیں دے افکار عالیہ کنے فائدہ چاؤں۔ میݙے بھراوو دوستو، تساں عرصہ دراز کنے ݙیہدے کھڑے ہو، دلبر مولائی اپݨا چینل قائم کر کنے وسیب دا علم، ادب، ثقافت محفوظ کریندا پئے۔ تساں سارے ٻانہہ ٻیلی بݨ کنے آؤ، ایندے ساتھی بݨو اور ایندے چینل کوں سبسکرائب آپ وی کرو، دوستیں کنے کرواؤ۔ علم، ادب اور ایں دلبر مولائی دی محنت کنے فیض یاب تھیوو۔ ہر کہیں کوں اپݨی ماء ٻولی سلامت ہووے، اوندا لہجہ سلامت ہووے، اوندا انداز سلامت ہووے۔ ٻئے دے علم دے اتے، ٻئے دی شاعری دے اتے، ٻئے دی زبان دے اتے قبضہ کرݨ نامناسب ہے۔ اساکوں پنجابی دوستیں نال محبت ہے، او اپݨی پنجابی زبان نال محبت کرن۔ اساکوں سرائیکی نال محبت ہے، او تسلیم کرن سرائیکی ہک اینجھی زبان ہے جیندی مٹھاس مشہور ہے۔